سلام زخبركم تخطاتلتي سينما سمرة نوعلو شادشاي مدرخ زور رواندا زيدس استحستو حيزالكم قريبا لخو نمكتتالكم بخبري عدم زور رواندا قدام حدا مغابيت بشادشاي مدرخو قصيلوم ابزا مدرخ دما تقدمتي كابنيانزا تبغيسوم اب كيغالي سزازمت 135 كيلومتر زرحقتا وردري ماكايدوم اب حمشاي مدرخ روانداوي جين كلاود قدب غزي حليفو بمقتاوم اسرائيلاوي ايتامار انهورن دما صوتو بزي مززامو كابزو وردرس تقنسو تقادمتيوم اب مبغس بوتا شادشاي مدرخون جرمناوي موريتيس كريتيچن ايطالياوي ايانيا سامبينولون اب مبغس حنصاص ايترخبون تقدمتي ابزا مدرخ بدمر 897 متر براخيم كحقرو تجديدهم أبال حجرود جانت إيرترا هنوك مول برهان أبيج أماليا مع السرت خلت تخليتها تمحديجيو نابز مدرخاتيوم لومي بيج أماليا زو حس أب تسبح حسن بالزكهاد شوعين نيمود أتان مدرخ نيم من العدلو بتزامريت أبيب سلازوخنم زام مدرخ أبيج أماليا حيال كرفس كهلو مخانو تجميت يا جميرام كابز بمبقاس دمات صوتا جمر مسبليو حيال كاتوتات كرة جميروم عباي جوجلجن نخلو تمكنو نبلاتم صوتا 10 كيلومتر مستلعلوغن حموشتر وانداوان حد دوب أفريقاون حد أوغنداون مئتاويت بأفريقاوان تتصوتت رايز زقمت جوجل ناب قدميت وصاتم اب 21 كيلومتر ابز نبرتني عقب بتاوردر روانداوي شمو نسينجيمفا نمايك وديهيان ديدي مونيانزان ختيلو 4 نطبي كوسيد كيلو وديهيان مونيانزان دما 3 كلتن بوسيدوم اذا مدرخ ايرتراوي متكل ايوب بمال حجرود جانت ايرترا مبل 50 صوتو زكايدلا زولو مدرخيام اقدمو متكل ايرتراوي كيلو اب زكايدوم 49 وردرات حنساب قداماي اب شمونت دما مس قداموت 10 بمخان وردرو زازيمو اب 32 كيلومتر ابز نبرت كاليتين عقب بتا وردر شيمو نيسينجيم فاق قداماي اتيو 4 نت بوسيدو مايك ودي هي 3 ديدي مونيانزا دما 2 نت بوسيدو اب 42 كيلومتر ابز نبرت 9 نت بيكس بتا وردر ديدي مونيانزا قداماي اتي شمونت نت بوسيدو مايك ودي هي 6 راينو شاتا دما 4 نت بوسيدو كاب كنتشن 10 ندحر ابستا خايلو شدشت وردرات زور فرنسا ابتي 4 ايرتراوان تقادمتي نشلما زبلت صمن استي نايت وردرو تعويته ملوم اب كنتشن 10 ياقوب دبس اي اب كنتشن 10 ناتنايل تسفاصيون اب كنتشن 22 ناتنايل تسفاصيون دغيمو زحلف عمد دما اخليلو عرفاينا عوتات نيروم زوم شوعه تقادمتي او 6 كيلومتر في اليوم ناب 2 دقيقه بصحوم اب 37 كيلومتر دما اتفللي ناب لعلي 5 دقائق عرقم صوتا فرق مستلعلو بيج أماليا زحزو غانتا توتال إنرجي نعباي جوجل أب كلمة قديمهم كسحبوا جمروم نتفل اللي وناب 3 دقيق أوردوهم توتال إنرجي خلت أبالاتا أبيج أماليا قدامين كالأين مسمه اللهم بيج أماليا ختعك أبزل على عد الحزياء ناب صوت أتيام جوريس ديلفو بعسر تشدشت ساعات 25 دقيقة 33 كاليتن قدامي ودقانتو فابيان دو بيدما بخلت خالد دي حيرو كالأي وليفر ماتياس كاب غانتا بايك إيد بحموش تخالد دي حيرو سالساي أبزع عمت أبزور الدر كلتنا مدرخ عوز زمزقبة أبال إسرائيل بريمير تيك برادي جيلمور شمون تخاليتا دي حيرو رابعي أبغتش 20 سنة يزور الدر تعواتي بيج أماليا هينوك مولو برهان دما بعسر تخلت تخاليتا دي حيرو حاموشاي كوينوميوم نابزا مدرخاتيوم إذا مبل عسر تحدث زلو عوات أمان ون كاب قداماي 5 خاليت رايو دي حيرو نزا مدرخاتيوام أب 9 كيلومتر أبز نبرت نت بيكس بتاور الدر دوب أفريقاوي راينو شاتك قداماي أتي شمون تنت بوسيدون ديدي مونيانزاش دشتا شيمون سينجيوم فادما 4 وسيدوم اتا اب قدمي زنبرت برواندا استعبدت قدامي تجوجلم نتيك اب عباي جوجل زمت زنبر هادن بمصوار في اللي عقبه نسترفو 4 كيلومتر كتم عدو جمرت اذا مدرخ اب كيغالي كانال اولمبيا ختزازم اب 2023 اب شامناي مدرخ هنوك مول برهان ابزا بوتازي ايو ناي مدرخ عوت امزغيبم نتي بدروز حزابج امالون بناي مدرخ عوت غيرو درعوم لومخ كانال اولمبيا نهنوك زلمدتو ترغمو تخون كانال اولمبيا دحري 30 دقائق فرا كتبيام صبق موهر زنبرا مرحت جوجل 109 كيلومتر ناب 3 دقيقة 4 كاليت ناب صيحاتهم عباي جوجل
ጉጅለ ዝነበረ ፍልልያ ኣብ መበል 114 ኪሎሜትር ኣምራሒት ጉጅለ ንሃረ ስለ ዝወሰኸ ፋሕፋሕ ክብሉ ጀመሩ ካብቶም ዝሃደሙ ኣብ ብጫ ማልያ ዝሰግፍ ተቀዳማይ ስለ ዘይነበረ ዓባይ ጉጅለ ዝቐሰነ ትመስል ዙር ሩዋንዳ 2019 ናብ 2.1 ክብ ዝብል ሩዋንዳ ሓንቲ ናይ መድረኽ ዓወትያ ኣመዝጊባ ኣብ 2022 ኣብ ሻምሌት መድረኽ ብመንገዲ ዳንኤል ሙጉሻ እቲ ቦታ ድማ ኣብ ዛሎሚ ፀወታ ዝውዳእ ኣላ ካናል ኦሎምፒያ ነራ ሎሚ ኸ ካናል ኦሎምፒያ ንሩዋንዳ ካልአይቲ ናይ መድረኽ ዓወት ዶተርያ ትኸውን ፀወታ ክምልሶ እዩ እዛ መራሒት ጉጅለ ምስ ዓባይ ጉጅለ ሒዛቶ ፀንሐት ፍልልያ ብቁሩብ ክሸራረፋ ስለ ዝጀመረ ግን ሩዋንዳ ሕልሚ ሩዋንዳውያን እውን ኣብዛ መድረኽ ደጊሞም መድረኽ ናይ ምዕዋት ሕልሞም ክሸራረፍ ግድን እዩ ፀወታ ንኽዛዘም 10 ኪሎሜትር ኣብ ዝተረፈሉ እቲ ፍልልይ ናብ 2 ደቂቕን ፈረቓን በፅሐ ፀወታ ክዛዘም 5 ኪሎሜትር ኣብ ዝተረፈሉ ድማ እቲ ፍልልይ ናብ 2 ደቂቕ ወረደ ኣብቲ ተሪር ዓቐበት ኣብ ዝቐረበትሉ ድማ እዛ ጉጅለ ብዓባይ ጉጅለ በባሓደ ክትጉበት ጀሚራ ናሆም ዘርኣይ መጥቃዕቲ ብምፍናው ድማ ካብ ዓባይ ጉጅለ ናብ ቅድሚት ወፀ ሕንፃት ንኽበፅሕ ግን ዘላህለ 2 ኪሎሜትር ኣብ ቅድሚኡ ተሰርዐ ሩዋንዳዊ ሞይሰ ሙጉሻ እውን ኣብ ቅድሚት ኣሎ ፍልልዮም 10 ካሊእ ጥራዩ ይኹን እምበር ናሆም ዘርኣይ ነዚ ተቐዳማይ ኣርኪቦ ሓለፎ ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ናሆም ዘርኣይ ዓዲ ሙሳ ንውድድሩ ብ3 ሰዓትን 9 ደቂቕን 23 ካሊትን ብምዛም ዕዉት ሻርሻይ መድረኽ ዙር ሩዋንዳ ኮይኑ ብ10 ካሊታት ድሒሮም ድማ ኣባል ሎቶ ቤልጅማዊ ሚላን ዶኒ ካልኣይ ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ሄኖክ ሙሉብርሃን ድማ ንሳልሳይ ግዚኡ ሳልሳይ ተርታ ሒዙ ሕንፃፅ ረጊፁ ናሆም ዘርኣይ ኣብዛ መድረኽ ምዕዋት ስዒቡ ድማ በኹሪ ናይ ፕሮፌሽናል ዓወቱ ሰኒዱ ሃገራዊት ጋንታ ብሽክሌታ ኤርትራ ድማ ኣብ ታሪኻ ኣብ ኩሎም ውድድራት መበል 67 ዓወታ ሰኒዳ ሄኖክ ሙሉብርሃን ንቐዳሜት መድረኽ ምስዓሩ ተኸቲሉ ድማ ኣብዚ ውድድር ናሆም ዘርኣይ ካልኣይ ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ናይ መድረኽ ዓወት ዝተጎናፀፈ ተቐዳማይ ኮይኑ ብዘይካዚ ናሆም ዘርኣይ ንሚልክያስ ማእከለን ሄኖክ ሙሉብርሃንን ስዒቡ ኣብዛ 6 ዓመተ ውድድር ሳልሳይ ኤርትራዊ ናይ መድረኽ ዓወት ዝተጎናፀፈ ተቐዳማይ ክኸውን በቂዑ ብዘይካዚ ናሆም ዘርኣይ መበል 16 ኣብ ዙር ሩዋንዳ ናይ መድረኽ ዓወት ክስንድ ዝኽኣለ ኤርትራዊ ተቐዳማይ ንምዃን በቂዑ ዝተረፉ ኤርትራውያን ተቐዳደምቲ ዝሓዝዎ ደረጃ ምስ ንዕዘብ ድማ ብ28 ካሊታት ድሒሩ ኣባል ጋንታ ዩሲኣይ ዓወት ኣማንታ ሽዓይ ብ59 ካሊት ድሒሩ ኣባል ባይክኤድ ዩኤል ሃብታ መበል 14 ኣባል ባይክኤድ ዳዊት የማነ ብደቂቕን 10 ካሊትን ድሒሩ መበል 17 ዓወት ክብሮም ብደቂቕን 39 ካሊትን ድሒሩ መበል 20 መትከል እዮ ብ3 ደቂቕ ድሒሩ መበል 30 ያፌት ሙልጌታ ናታን መድሃኒን 7 ደቂቕን 6 ካሊትን ድሒሩ መበል 42 ከምኡውን መበል 43 ተርታ ሒዞም ሕንፃፅ ረጊፆም በዚ መሰረት ፈረንሳዊ ኣባል ቶታል ኤነርጂ ፋቢያን ዱበይ መሪሕነት ዙር ሩዋንዳ ደጊሙ ካብ ወዲ ጋንቱን ወዲ ሃገሩን ጆሪስ ዴልቦቭ ተረኪቦም ኣባል ሃገራዊት ጋንታ ኤርትራ ሄኖክ ሙሉብርሃን 6 ካሊታት ድሒሩ ናብ ካልኣይ ተርታ ደይቡ ጀርመናዊ ኦሊቨር ማቲያስ ብ11 ካሊታት ድሒሩ ሳልሳይ ተርታ ሒዙሎ ዝተረፉ ኤርትራውያን ተቐዳደምቲ ዝሓዝዎ ደረጃ ምስ ንዕዘብ ድማ ዓወት ኣማን ብደቂቕን 2 ካሊትን ድሒሩ ታሽዓይ ናሆም ዘርኣይ ብደቂቕን 30 ካሊትን ድሒሩ መበል 13 ዩኤል ሃብታ ብደቂቕን 58 ካሊትን ድሒሩ መበል 14 ዳዊት የማነ ብ3 ደቂቕን 49 ካሊትን ድሒሩ መበል 15 ዓወት ክብሮም ብ11 ደቂቕን 26 ካሊትን ድሒሩ መበል 20 መትከል እዮ ብ12 ደቂቕን 34 ካሊትን ድሒሩ መበል 23 ናታን መድሃኔ ብ18 ደቂቕን 47 ካሊትን ድሒሩ መበል 27 ያፌት ሙልጌታ ብ19 ደቂቕን 43 ካሊትን ድሒሩ መበል 30 ተርታ ሒዞም ናብ ናይ መወዳእታ መድረኽ ኣቐኒዖም ሩዋንዳዊ ኣባል ጋንታ ጄቫ ሼሙ ንሴንጊዩምቫ ብ52 ነጥቢ መሪሕነት ኣንበሳ ዓቐብ ዙር ሩዋንዳ ኣስፊሑ ወፂኡ ወዲ ሃገሩ ማይክ ውድህየ ብ41 ነጥቢ ካልኣይ ወዲ ሞናኮ አንቶይነ በርሊን ብ30 ነጥቢ ሳልሳይ ናሆም ዘርኣይ ዓዲ ሙሳ ብ19 ነጥቢ ሻምናይ ዓወት ኣማን ብ18 ነጥቢ ታሽዓይ ሄኖክ ሙሉብርሃን 6 ነጥቢ መበል 14 ዩኤል ሃብታ ብ4 ነጥቢ መበል 19 ዓወት ክብሮም ድማ ብ4 ነጥቢ መበል 20 ተርታ ተሰሪዖም ቤልጅማዊ ሚላን ዶኒ መሪሕነት ብሉጽ መንእሰይ ዙር ሩዋንዳ ተረኪቦም ኣድሪያ ፔሪካስ ብ13 ካሊታት ድሒሩ ካልኣይ ኮሎምቢያዊ ጉሌርሞ ማርቲነዝ ብ41 ካሊታት ድሒሩ ሳልሳይ ዩኤል ሃብታ ብደቂቕን 46 ካሊትን ድሒሩ ሓምሻይ ዓወት ክብሮም ብ11 ደቂቕን 14 ካሊትን ድሒሩ ሻውዓይ ያፌት ሙልጌታ ድማ ብ19 ደቂቕን 31 ካሊትን ድሒሩ መበል 12 ተርታ ተሰሪዑሎም ሄኖክ ሙሉብርሃን ንዝበለጸ ኣፍሪቃዊ ተቐዳማይ እትወሃብ ማልያ ዓቂቡ ኣሎ ዩኤል ሃብታ እውን ንዝበለጸ ኣፍሪቃዊ መንእሰይ እትወሃብ ማልያ ዓቂቡ ናብ ሻውዓይ መድረኽ ከኣትዩ ብጋንታ ጀርመናዊት ጋንታ ባይክኤድ መሪሕነት ዓቂባ ወፅያ ሃገራዊት ጋንታ ኤርትራ ብ3 ደቂቕን 11 ካሊትን ድሒራ ትስዕባላ ዙር ሩዋንዳ ሰንበት 2 መጋቢት ብሻውዓይ መድረኹ ክዛዘም እዩ ኣብዛ መድረኽ ድማ
تقدمتي أوشتي كتما كيغالي زكايدوا 74 كيلومتر زرحقة وردر كايديوم باركز خبركم تخطاتلتي سينما السمرة نايلوم تحسطونا عبزي نزازم بمكتالكم أزي مسجن سلام